الرحمٰن الرحيم منهنجو نالو ميڊم گلناز گل جوکيو آئون government girl high school Mirpur Sakro جي ايڇ ايم آهيان اڄ جيڪي ميڊيا تي ڳالهيون هلي رهيون هيون آئون انهن جي ٽوٽلي ترديد ڪريان ٿي ۽ اڄ سانوڻ نالي جو هڪڙو نون مسلم هيو جنهن جي روشني ۽ وري وشيتا اهي ننڍيون ڇوڪريون آهن انهن انهن کي ڪمپلين ڪئي ته هو اڄ صبح مهل آفيس ۾ آيو هيو مون وٽ چيائين ميڊم مون کي توهان کان شڪايت مون چيو جي بابا ٻڌايو ڇا ڇا جي شڪايت توهان کي ته چيائين ته تنهنجي تنهنجي باري ۾ مون کي ٽيچر جيڪي ٻار آهن منهنجا اهي چون ٿا ته ميڊم چوي ٿي اسلام قبول ڪريو ۽ مون چيو نه بابا اهڙي ڪا ڳالهه ڪونهي مون اهڙو ڪجهه به ڪونه چيو آهي ته پوء مون نائنٿ ڪلاس ۽ ٽينٿ ڪلاس جا ٻار وٺي آيس پنهنجي آفيس ۾ وٺي آيس ۽ انهن کي سانوڻ کي مون چيو بابا هي بيٺيون ڇوڪريون بيٺيون توهان ڀلي انهن کان پاڻ پڇي وٺو پوء انهن کان هن پڇيو ته انهن چيو ته ميڊم اهڙي ڪا به ڳالهه ڪونه ڪئي آهي ائين ڇا آهي مون ڪنهن کي به ائين ڪونه چيو ته تون اسلام قبول ڪر مون آئون ٽوٽل 12 سال کان وٺي 13 سال کان 12 کان 13 سال مون کي هن سروس ۾ ٿيا آهن هتي ۽ شروع کان وٺي اهي نون مسلم ٻار اسان وٽ پڙهندا اچن ان کان پهرين ڪڏهن به اهڙي ڪا ڳالهه ڪونه ٿي هن جي پٺيان هي منهنجي منهنجي خلاف هيء پروپئگنڊا ڪئي پئي وڃي ۽ هنن هنن کي منهنجي پٺيان لڳايو ويو اتي جا بااثر ماڻهن جن جا نالا آئون نٿي کڻان پر هنن کي منهنجي پٺيان لڳايو ويو. هو سڀ جيڪي به ٻار اسان وٽ پڙهن ٿا، چاهي مسلم هجن چاهي نان مسلم هجن، هڪڙو ٽيچر هوندو ان جو ڪم هوندو تعليم ڏيڻ. اسان کي ڪنهن جي فرقي سان ڪو به واسطو ڪونهي. اسان اسان ڪنهن کي ڪونه چئيندا آهيون تون مسلمان آهين تون نان مسلم آهين. صحيح ان سان اسان جو واسطو ڪونهي. اسان ٽيچر آهيون اسان جو ڪم تعليم پرووائيڊ ڪرڻ نه ڪي اسين ڪي اتي ويهي تبليغ ڪريون. مون ڪا به تبليغ ڪونه ڪئي. اهو مون تي صرف ۽ صرف الزام آهي. ۽ هي مون کي بليڪ ميل ڪيو پيو وڃي ۽ ان ساون مون کي بلي مطلب سڀني جي سامهون چيو چئي اسان توکي هن سيٽ تي ويهڻ ڪونه ڏينداسين ۽ سڀاڻي ڏسنداسين اسان اسان ڏسي وٺنداسين توکي توکي اسان هن سيٽ تي ڪونه ويهڻ ڏينداسين ۽ سڀاڻي ڏس توسان ڇا ٿو ٿئي هن مون کي کلي عام سڀني جي سامهون هن مون کي ڌمڪيون ڏنيون ۽ آئون ٽوٽلي ان ڳالهه کي مطلب ڊنائي ڪريان ٿي ان ڳالهه کي مون اهڙو ڪجهه به ڪونه چيو آهي ۽ هي منهنجي خلاف مطلب مذهب منهنجي مذهب تي مطلب پنهنجي مذهب تي مون تي پيا اٽيڪ ڪن ته مطلب مذهب کي وچ ۾ آندو ويو آهي ته مطلب هن جي هن جي ڳالهه وزن ڪري ۽ هن کي سيٽ تان هٽائي ڇڏ مون کي هن سيٽ جي ضرورت ڪانهي عزت کان مٿي سيٽ ڪانهي صحيح نه باقي آئون انهن بااثر ماڻهن کي چوڻ ٿي چاهيان وتعز من تشاء وتذل من تشاء توهان منهنجو ڪجهه به بگاڙي ڪونه ٿا سگهو مون کي ان سيٽ جي ضرورت ڪانهي آئون ان سيٽ جي لاء ڪري ڪونه پر مون ڪڏهن به اهڙو لفظ ڪونه ڳالهايو اسان استاد آهيون ڪو به انسان باشعور انسان ڪنهن به ٻئي ڪنهن جي ذات تي يا ته ڪنهن جي مذهب تي ڪو به نقطه چيني ڪونه ڪندو آهي اسان ته ٽيچر آهيون اسان جو ڪم ئي ڪونهي ته ان چيز کي نقطه چيني ڪرڻ پر مون تي اهو صرف ۽ صرف الزام آهي سائين آئون ڊي او صاحب ڊي او حضور بخش خاصخيلي کي التجا ٿي ڪريان ته ان جي شفاف طريقي سان انڪوائري ڪرائي وڃي ۽ جيڪو به ڏوهي آهي جيڪو به ان جي وچ ۾ ملوث آهي ان کي مطلب سزا ڏني وڃي منهنجي منهنجي ائين ريپوٽيشن 13 سال جي منهنجي ريپوٽيشن صبح کان وٺي ايترا زياده مون کي ڪالون پيون اچن هو چوي ته توهان هي چيو ۽ انهن مان ڪنهن به مون کي ائين ڪونه چيو ته ميڊم توهان غلط آهيو سڀني ائين چيو ته ميڊم توهان ائين ڪري ئي ڪونه ٿا ڇڏو توهان سڀاڻي اچو منهنجي آفيس ۾ ۽ سڄي اسڪول نائنٿ ۽ ٽينٿ ڪلاس ۾ جا جيڪي ٻار اتي موجود هيا توهان انهن کان پڇو ڀلي مون کي توهان هڪڙي پاسي ڪري ڇڏيو، توهان سڀ انهن سان گڏجي پڇو ته بابا ميڊم اهڙي ڪا ڳالهه ڪئي آهي، مون اهڙو ڪجهه به ڪونه ڪيو، اهي صرف ۽ صرف هڪڙي هٿ جي ٺهيل پلاننگ آهي ۽ منهنجي سيٽ جي ڪري ۽ اتي جا جيڪي ماڻهو آهن انهن جا نالا آئون ڪونه ٿي کڻان باقي سڀ جيڪي آهن مون کي پريشان پيا ڪن پريشرائيز پيا ڪن اهو ڀائي مون کي ڌمڪي ڏئي ويو ته اسان توکي سيٽ تي ڪونه ويهڻ ڏينداسين ۽ انهن بيان ۾ به اهي چيز چئي آهي ته مطلب اسان جيستائين اها ميڊم هوندي تيستائين اسان پڙهڻ جي لاء ڪونه اينداسين. صحيح اسان جي ڪم آهي ڊيوٽي ڪرڻ جي لاء اسان اسان هتي ڪنهن جي ذاتيات تي ڪون ويندا آهيون اسان هتي ڪنهن جي ڪلچر تي ڪون ويندا آهيون اسان ڪنهن جي مذهب تي ڪون ويندا آهيون اسان ٽيچر اسان جو ڪم ٽيچ ڪرڻ باقي اهي جيڪي ڪجهه پرپگنڊا پئي ڪئي وڃي سڀ ئي سڀ منهنجي پٺيان جيڪو سو ماڻهو لڳايا ويا آهن اتي جي سڀ ماڻهن اتي جا الائي سڄا ماڻهو جن جا نالا آئون ڪون ٿي کڻان اهي سڀ ان ۾ ملوث آهن ۽ اهي منهنجي عزت کي خراب پيا ڪن مهرباني.